ندر پہ شہید روح برکت۔ میتگ ویران ات، کندگانی باماں داتگ ات، ہچ گندگ نہ بوت۔ سنگت ءُ راج چہ ترک ءُ توار ءَ کپتگ اتنت۔ ابیتکی ات، مرگ ءُ دلوت چہ توار ءُ چڑکاں کپتگ اتنت۔ ہر کسی دیم شونز ءُ تہار ات۔ مروچی وہدے ما شہید رؤف برکت ءِ سیمی روچ ءِ پاتیا ءَ شتیں، داں باز چیز پشت ءَ پش کپتگ ات۔ بیچارگیں دہکانانی داس کپتگ اتنت۔ شوانگانی رمگ رمب ءُ روچ ءَ گار اتنت۔ ملنگو ءُ موالویں رمگ گندگ نہ بوت۔ وحید ءِ بچکند ءُ دیم ءِ جلوناکی بیگواہ ات۔ درائیں ندارگ کہ ما 6 ماہ ءَ پیسر شہید رؤف ءِ ہمراہی ءَ سیل ءَ کتاں، سرجم ابیتک اتنت۔ دیوان ءِ تہا نزانت کہ وتا چون بگیشیناں۔ برے شہید ءِ کندگانی ٹاک گوشاں کپتنت، برے کندگ ءُ پر آئی ءِ شامات جنگ گیر ات، برے آئی ءِ وشیں گپ ءُ ہبر، برے آئی ءِ ہیال کنگ، داں پریں ساعتے گنگ ءُ دام بوگ۔ شہید رؤف شوکیں ہمراہے ات۔ ہمراہی ءَ ابید اوں شوکیں مردمے ات۔ قوم دوستے ات۔ لبزانک شوک داروکے ات۔ ما وہدے دچار کپتیں، دائمی لبزانک ءِ چست ءُ ایراں گوں بوتگیں۔ برے جیڑہ ءِ سرا گپ۔ شہیدی ءِ دو روچ ءَ پیسر ما وہدے ایشانی کوٹی ءَ رپتیں، ما باز گپ ءُ ہبر کت، بلے رؤف بے ترک ءُ توار ات۔ انچو مارگ ءَ ات کہ پریشانیانی آماچ ات، بلے آئی ءِ شہید بوگ ءِ بابت ءَ ہچ سما اوں نہ بوت۔ وہد چنچو بدل بوت، چنچو ندارہ بے رنگ بوتاں۔ قسمت کہ پدا رؤف بئیت ءُ مئے دیواناں سرجم ءُ برجم بکنت۔ بہشت ءَ بات ارواہ، تئی سنگت حسن نصیر۔